صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمدا. الله أكبر. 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 بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة، عاملة ناصبة، تصلى نارا حامية، تسقى من عين آنية، ليس لهم طعام إلا من ضريع، لا يسمن ولا يغني من جوع، وجوه يومئذ ناعمة، لسعيها راضية، في جنة عالية، لا تسمع فيها لاغية، فيها عين جارية، فيها سرر مرفوعة، وأكواب موضوعة، ونمارق مصفوفة، وزرابي مبثوثة، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت، وإلى السماء كيف رفعت، وإلى الجبال كيف نصبت، وإلى الأرض كيف سطحت، فذكر إنما أنت مذكر، لست عليهم بمسيطر، إلا من تولى وكفر، فيعذبه الله العذاب الأكبر، إن إلينا إيابهم، ثم إنا علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمدا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. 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 الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله وحده لا شريك له، ولا مثيل له، ولا نظير له في علو شأنه وعظيم سلطانه،
ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده وحبيبه ورسوله أرسله الله تعالى رحمة للعالمين صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذريته وخلفائه الراشدين المهديين من بعده ووزرائه الكاملين العاملين في عهده خصوصا منهم على الأئمة خلفاء رسول الله على التحقيق أمراء المؤمنين حضرات أبي بكر وعمر وعثمان وعلي أيها المؤمنون الحاضرون اتقوا الله وأطيعوه إن الله مع الذين اتقوا والذين هم محسنون الله. الحمد لله الحمد لله على نعمه قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا Be happy. This is اليوم يوم الجائزة. This is the يوم of Eid after Allah subhanahu wa ta'ala granting us a beautiful month of obedience, of ta'a, of fasting, of all the means to reach His happiness. Allah subhanahu wa ta'ala, at the end of it, He is rewarding His servants. الصوم لي وأنا أجزي به Allah subhanahu wa ta'ala saying that because this siyam is between us and our Lord Allah subhanahu wa ta'ala is granting us rewards that no one is accounting for it's according to his generosity and magnificence and greatness and we have to know and be grateful and be happy that we are Ummat Muhammad sallallahu alayhi wa sallam Every favor we have in this world, every goodness we have in this world is coming to us through Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam. He is al-minnatul uzma. He is al-ni'matul kubra sallallahu alayhi wa alihi wa sahbihi wa sallam. If it wasn't for him, we would not know fasting or Islam or Quran or anything. We are indebted to Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam. And for us, Allahumma salli ala Sayyidina Muhammad, Sayyidina Musa one time was, Kalimullah was asking Allah subhanahu wa ta'ala, how can I, Ya Rabbi, how can I be make you happy with me? You have given me so much, how can I make you happy? Allah subhanahu wa ta'ala said to him, O Musa, if you are happy with me, I am happy with you. If we are happy with Allah's decree in our lives, what He's allotted for us, His ni'am, His endless favors. To be a Muslim, be happy. To be Ummat Muhammad sallallahu alayhi wa sallam. Be happy, be messengers of happiness. Spread happiness to the people around you. إدخال السرور إلى قلب العبد من الإيمان. To make people happy is from Iman. Rejoice. Show happiness so with Allah subhanahu wa ta'ala. When we complain, who are we complaining against? When we complain in our lives, who are we actually objecting to? So be happy with your Lord. May Allah subhanahu wa ta'ala grant you many, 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 many Ramadans on Iman and Islam and Ihsan. May Allah subhanahu wa ta'ala grant us حسن الخاتمة. آمين. Grant us عتق من النار إن شاء الله. أمة الحبيب. صلى الله عليه وسلم. أمة الحبيب أجمعين. آمين. سيدنا محمد صلى الله عليه وسلم loves his nation, cares about his nation. We should all make dua for his nation. آمين. May Allah subhanahu wa ta'ala take all afflictions from سيدنا محمد's أمة. آمين. And grant them happiness of دارين. آمين. And grant all humanity to be من أمة الحبيب. And one issue is Zakatul Fitr is incumbent on every person who has Quta Yawmi. So if you have enough to eat for one day, you must give Zakatul Fitr. Your fasting is not the vehicle for your fasting to be accepted is Zakatul Fitr. If you have not given it already, you must still give it. It is sadaqah. But it is still obligatory for you to give Zakatul Fitr. May Allah subhanahu wa ta'ala grant us many Eids together. Ameen. And Ameen. Grant those who made this possible also Ameen. Big openings inshallah. Ameen.
Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. La ilaha illallah. Allahu Akbar, Allahu Akbar. Walillahi alhamd. Allahu Akbar kabira. Walhamdulillahi kathira. Wa subhanallahi bukratan wa asila. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كل عام وأنتم بخير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. فمن شهد منكم الشهر فليصم ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. آمنت بالله صدق الله مولانا العظيم. الله أكبر الله أكبر الله أكبر ولله صلوا على النبي صلوا عليه اللهم صل وسلم عليه صلوا على النبي صلوا عليه اللهم صل وسلم عليه. السماء والأرض فوق جبينها الأفلاح صلوا على النبي صلوا عليه اللهم صل وسلم عليه. الله أكبر ما تزينت السماء والأرض فوق جبينها الأفلاح صلوا على النبي صلوا عليه اللهم صل وسلم عليه. يمسي ويعطي ويصال ويا لها أيام سعد ليلهن صباح صلوا على النبي صلوا عليه اللهم صل وسلم عليه. منوار ما الروح التي نحيا بها ما السر ما الإفساح صلوا على النبي صلوا عليه اللهم صل وسلم عليه. غار قلب العبد في أغواله قدر الإمام وقدره نضاح صلوا على النبي صلوا عليه اللهم
حتى ثم لتم عليه جناح. صلوا على النبي صلوا عليه. اللهم صل وسلم عليه. طيب لعبد يستقي من راحها طيب الوصال فطيبها فواح. صلوا على النبي صلوا عليه. اللهم صل وسلم عليه. إن الغرام إذا لم بعاشق أعمى حميدا للحشا يجتاه. صلوا على النبي صلوا عليه. اللهم صل وسلم عليه. كنزية أسراره بقلوبنا فالحب كنز والصفا مفتاح. صلوا على النبي صلوا عليه. اللهم صل وسلم عليه. غمنا لأبوابه خدما له بهدى ونور حمل ألواحه. صلوا على النبي صلوا عليه. اللهم صل وسلم. صلوا على النبي صلوا عليه. اللهم صل وسلم عليه. اللهم صل وسلم عليه. يا محمد صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا. صلى الله عليه وسلم. صلى الله على مولانا. صلى الله عليه وسلم. صلى الله على حبيبنا. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على المصطفى. اللهم صل على المصطفى. حبيبنا محمد عليه السلام. حبيبنا محمد عليه السلام. اللهم صل على المصطفى. اللهم صل على المصطفى. حبيبنا محمد عليه.
أحبك حبا لحب الهوى وحبا لأنك آل لذاك فحبا لأنك آل لذاك اللهم صل على المصطفى اللهم صل على المصطفى النور يا محمد صلى الله
وأني داخل على عتاب وعلى القبة
الخضراء ولداخل على العتاب وعلى القبات الخضراء نظرة نظرة يا غوث الخاطر علي والزهراء نظرة نظرة يا غوث الخاطر علي والزهراء رماه الله الله يحيل الطرف حبيبي لو تراه الله الله فوق السن للعاشق رماه الله الله بهي الطلعة والمولى اصطفاه بهي الطلعة والمولى اصطفاه بهي الطلعة والمولى اصطفاه وكل الكون صلِّ وسلِّم دائماً
أبدا على حبيبك خير الخلق كله محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله نبي passed away, our fathers and mothers, our shuyukh, our beloved brothers, all those passed away. The parents that are still alive, may Allah protect them. Amen. May Allah preserve them for us. May Allah give them the health and the energy they need. May Allah grant them a happy ending.
with the kalima of La ilaha illallah, Sayyiduna Muhammadun Rasulullah. It's our tradition in Sudan, on the Eid day, we visit the graveyards of our parents and our families and our beloved ones. And in the absence of doing that, we send them, inshallah, قُلْ هُوَ اللَّهُ أَحَدْ 12 times, equivalent of 4 khatmas. May Allah accept it. Ameen. And may Allah reward them. Ameen. All this, whatever good we do, may Allah transfer it to the hereafter. Ameen. This life we live in is very short. Don't kid yourself. One day will be 6 feet, 4 feet under. Everyone has to go that way. So inshallah we'll make the khatma with the قُلْ هُوَ اللَّهُ أَحَدْ 12 times, and then we have the salam Rasulullah sallallahu alayhi wa sallam. Then we'll have refreshment. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي سلام صلوات الله عليك
shimmering with praise and delight. The perfect one was born on such a night. The full moon, Mawlai Muhammad, Ya Nabi Salam Alayka, Ya Rasul Salam Alayka, Ya Habib Salam Alayka, Salawatullah Alayka. Wa anta shamsun, anta badrun, أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح الصدور. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات صوره العهد إذ حبانا بوجود المصطفى الهادي محمد. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلى واستضيئوا بجمالي فقف الحسن تفرع. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. Read the book, you'll find these words. Rejoice then for the most blessed birth of Mawlai Sidi Muhammad. Ya Nabi Salam Alayka, oh, Ya Rasul Salam Alayka, Ya Habib Salam Alayka, الهادي محمد يا الله، وسلام مستمر يا الله، وكل حين يتجدد يا الله. يا ربي فاغفر لي ذنوبي يا الله، ببركة الهادي محمد يا الله. طلع البدر علينا من ثاني علينا ما دعا للهدى.
كله خير. الحمد لله. And with this, inshallah, the ladies, inshallah, we have the place upstairs set up, inshallah, for the refreshment. So, Sheikh Ahmed will make dua, and after that, inshallah, the ladies can proceed upstairs to and the clothes, inshallah, for the Eid. Inshallah, the men can stay here. We have a lot of snacks. Hopefully, we were fasting from yesterday, so we can break the fast with us, inshallah. We have more fresh food coming at 11 o'clock, and the ice cream truck as well is coming, inshallah. Make sure you eat as much as you can, inshallah. You too. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد صلاة الرضا، وارض عن أصحابه رضا الرضا. اللهم صل على سيدنا محمد السابق للخلق نوره ورحمة للعالمين ظهوره. اللهم اجعلنا بالصلاة على حبيبك من الفائزين، وعلى حوضه من الواردين الشاربين، شربة هنيئة مريئة لا نظمأ بعدها أبدا، واحشرنا معه يوم القيامة غدا. اللهم ما اجعلنا لآلائك ذاكرين، ولنعمائك شاكرين، وليوم لقائك من الشاكرين. اللهم اغفر لنا بهذا النبي ولآبائنا ولأمهاتنا وذوي الحقوق علينا ولمشايخنا ولمن أجرى هذا الخير في هذه الليلة في هذا اليوم، من جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات. إنك قريب مجيب الدعوات وقاضي الحاجات وقاضي الحاجات وقاضي الحاجات وغافر الذنوب والخطيئات، يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الفاتحة. Yeah.
By the way, you're looking sharp. Yes, you are. You look sharp. Why, you don't like this?